سلام كبراتن فتواتن تخاتلتنا يمار يوتيوب channel خميل لكم باي وجن إجزابير يمسجن سلام إجزابير عملاخ مسكولاتنا يخون خلوهم خاب حدش فيديو بق إلنا إننا مالتي وسومنا دو سومنا غيرنا إذا خاسكي أو سومنا خلت جزية المساق مكورية لو مين نوايل لكم تور استزرقهم جو أسدت انتهي فرينا استخلنا سكر اسنا حمش دقيقة هي ناس انتهي فرينا أسدت كوين ناسي بعدي خوين أسدت كوين نا يخون خميل اللي هوتنا اسكي حمش دقيقة هي ناستين نرأيه مالتي انت خفرينا بسدت خوينا خال بزعنا قرط إياك إلنا مالتي إنا لو مي بزعوا السوق وترست السوق إنا خنعلل مالتي نقدم ياجن حدش نبز أخم ويل كام إلنا كم من نبرز أنا حكم نزي فيديو أحواتكم قص حشر ولو ويكا لايك جورو مالتي انت تمشيكم يو إنا لو مي أسدت لفرنا ينتأيو أسدت لتقمنا خنتأيو مثلاً حزين مالت إتي منفساوي هو بتلين خنقرر منفساو علم للهم كا تقومي تأيو لا أخاتم ينقولكم خنيات سحان ترانشس تعم خيان تحرقينك الرانش إن تأخذ فلت أتخنك سكت تعمل لك مالتينا جزابير عمل خلط عنكم وخال نع خاتمي خوانين تايدا أبدأ جنزل لنا جناخ طعم خنيف ولا تنايو نزمة صحته إنهم بعلومي كنواعي المالتي لما تايو حد للسي أبدأ جللس واي خمزي خوينا تدحينا واي خمزي خوينا ردي وهنو لس نخلينا نحنا جن كنكون نخلينا تدلينا مالتيو كنكون نخلينا بكام من قدتات كمو بزاي مالتي إننا أسده زفر خوان تايست أنا كابي متس سكاب حزقة أعمل الله هيوت سلام زلوا هيوت بس جنب بنفس نزتأكم هيوت انتايو እግዚአብሔር محاز مالتي እግዚአብሔር محاز أتم زي فيديو تريو أحواتي بتلاقي مس እግዚአብሔር لكم ركب منفساوي هيوت انتن تولو كتجمر تدليو مجمريا እግዚአብሔር نحاز كلنا مالتي እግዚአብሔር مالتي أو سدت زخاسونا له እግዚአብሔር بقى تلاقي نحزن يرنا نعو مسؤول تلين الطابق نيرنا بمحرته نسخة أقريبنا كم حاتياتنا ليكونس كم تمحرته أقريبنا نحنا خامس تلين نبر نيرناس اتيوتس كم يكون يخوني لي حسب مالتي بونت وناسي أقول له سلام أقول له هيوت أقول له مرققع أقول له مستوعال بتعمق تستوعل اللي قبرك أي مالتي ونياتو زابير أي مرمري مالتي دحر لي مرمر كوينو እግዚአብሔር አምላኽና نحنا دقخا بتناتات حساب كنكدكلنا منم زي عقننا ايخوني عالم لجبر للو نغراتسي نحنا لا እግዚአብሔር ينا لعبنا نخد مالتي اب عالم للو لجبر لغير للو بدم بغيرنا لا ممنعنا نخد مالتي مسمى منبر بس እግዚአብሔር منبر زلو غحافات لا تقبلنا يخوننا نخد مالتي لا ممنع بك اينا يلتقمنا اينا مسانا لي خد اينا مسانا لخد لا بلنا لا ممنعنا نخد مالتي لازم مس እግዚአብሔር منبر قداماي ነገር ናይ ስደተይ መخسብ ምክንያቱሲ ብቻ ስደት ይኾነይ ካብ ስደት ናብ ዓዲ ኸይደም ዝኻሶ ኹየና ስደት ክታይት ተቢለ እግዚአብሔር እዩ ማለት የውነት እግዚአብሔር ካውል ተረለለ ትርፊ ካውል ለና ሀምዚ ሰሪሕና ተለዊጥና ዓድና ክንኸድ እንውለል ነገር እስኻ ባዕሊ ይልገብረልና ማለት እዩ ብቻ ንጸጋዩ ብቻ ንርእዮ ምክንያቱ እያንዳንዱ የሆነ ናይ ነፍስ ጉዳይ የሆነዋ ናይ ስጋ ጉዳይ እኳሲ እያንዳንዱ እዚ ነገርካ ማለት ለምን ክትብ ከም ዘለካ ለምን ክትብ ከም ዘይብልካ ለምን ክትድግፈለካ ለምን ክትድግፍ ለይብልካ ዓለም ልካሄድ ለሎ ነገራት ከመይ ክትቀበለ ከም ዘለካ ታይል ባህል ቅዱስ ጳውሎስ ሰላል ተናገራ መስለንና ማለት ኣብ ዓለም እንዳሃለናሲ ዘመኑ ዋጁ لنا بأمارنيا حيزينا زونسي مالت عالمنا اللي قبر له نجراسي نسوسي نحناس السوق لا يكون خجز إننا للوس نحنا خنجزء إلى لنا مالتي برجت ناي لومي سمعت النتنا أنت لكم تأيي مالتيو ناي زي حز لنا يو سمعت النتنا لأنا مالتي قدام سمعت النت قدسان بوتاتنا كلاي كفل زمن زنورو أساسا كفل زمن زنورو زمن سمعتات مالتي ستيل كسكال حزم مالتي شو زنور سمعت النتم تأينيرو
بسيف مسياف نجزاير أملاخ دمهم بمفساس نير سماعتنتهم مالتي وموني نايز حز وقت للنا سماعتنتنا انت ايتلكم رأسنا مجزائي مالتي سونتنا مجزاء مالتي أحز اللي سماعتنتنا تأيو كاوزموت مهدام مالتي نعنا زي سماعتنتنا لومو مالتي لومي التفهلا لي بقى كهيمانتنا الساتم تأيم تويلهم نيرهم مالتي هيمانتكم حدو كاو እግዚአብሔር አምላኽ ውጹ እግዚአብሔር አምላኽ ሲ አምላኽ እዩ ብምባሎም ንዑ ኢና ነምልኽ ብምባሎም እዮም ወደ በሰማዕትነት ሓሊፎም እዞም ቅዱሳን አቦታትና ሰማዕታት البعل ሰማዕት ቅዱስ ቂርቆስ ማለቲ ህፃን እዚኣቶም ንእግዚአብሔር አምላኽ ከሓዱ ብምባል እዮም ሰማዕትነት ተቀቢሎም ማለቲ እሳቶም ድሞ አይን ክሕዲ ኢሎም ንዓና ከሰማዕትነትና ታዩ ሰማዕትነትና ዶሚ የሊ በሴፍ ማለት እዩ سيف بيخوني يلوم سمعتنا لو مناينا خاف حطيات بوياي مالتي خاف حطيات مهدامي مالتي لمثالي كم دق انستين خدم مالتي نعنا لي يطقم نغرات كندي يسرح لنا له مالتي تستوعيل كنو تستوعيلنا يقولنا دق انستي ولا انا لبل مالتي كندي غحافات يمصنا له مالتي تري والله كاددنا نا يكون كبزح نغر لا انا فتان لخونه نغر مالتي نحنا عند حرستات بالجورنا القصري كاب እግዚአብሔር لا تفلنا منفس እግዚአብሔር كان لا رحق يلخر مالتي منفس እግዚአብሔር لا رحقنا خد كله دمو لمن تايم بدق انستيو غيروم لبلو ولو تيلكن مالتي دق انستيو نحنا ممهرانينا مالتي ممهرانينا لمن تاي كان الوص دقنا نعويم من يا قوچ الى عينا لا رأي لعبي ولاد منيو أدي عين لا رأي لعب ولاد تخون كابدو إيه مالتي ندحرد دخينا خا التادس خا لا رأي تولد سو لا رأي لا جورتو التاسبيت لا جورت التعبي نسخات قول عنا لا رأي يلعب مالتي ودي يخون قال تخون مالتي لا رأي يلعب مالتي ندحر ناي صلوت هيوت لي ولنا خوينا انتي لا رأي إذا كعبي بوزح مالتي ندحر افتادن تساريحو خوينو ندحر افتادل خونا ነገር ተገይሮ ኮይኑ ንሕና ከዓ እቶም ካል ዝመጽኡ ውላዳት ከዓ ናይ ቤተ ክርስቲያን ተረከብት ሓላፍነት ናይ ምዃን የለይ ማለት እዩ ሰማዕትነትና ዝዩ እንሳቶም በሰማዕትነታት ክሓልፉ ከለው ክርስቲያን ይወዝሕ ነይሮም ማለት ይሽዑ ክርስቲያን ክስየፍ ከለው ክርስቲያን ይወዝሕ ነይሮም ማለት እዩ ለምንታይ ሰማዕታት ክሓልፉ ከለው ንዓኣቶም ተኪኦም እምነት አፍሪዮም ይኸዱ ነይሮም ማለት እዩ ምክንያቱ እግዚአብሔር አምላኽ እንቶም ሰማዕትነታት ወይ አኽሊል ክቅበሉ ከለው ይርኢዎም ወይ ከዓ ብዙሕ ነገር ማለት ንዓኣቶም ተሐቀኛ አምላኽስ ንስ ኢሎም ይአምኑ ነይሮም ማለት እዩ ናታቶም ሰማዕትነት ሪኦም ማለት እዩ ንሕና ከዓ ናታትና ሓጢያት ላርእዩ ቶም ምሳና ለለው ደቅና ማለት እዩ እንድሕር ብሓጢያት ለዓዊ ኮይኖም ቶም ደቅና ከዓ ንቤተ ክርስቲያን ናይ ምርካብ ዓቕሞም ዝደኸመ እዩ ማለት እዩ ስለዚህ خايو سماعتنتنا لومي تاي حاتيات كحاتيات مغياي كاوزموت هيوت مغياي مالتي نعنا سماعتنتنا بزح ነገር مالتي نعنا كاب كريستنا هيوت كوص لخيل مالتي بقى كون وطاتات كريو كلنا خا نحنا ندحركم خوينا ندحرانا لله تسرح خوين خا دق توعتينا يمودا تخولنا لعلي نحنا خا مالتي እንድሕሳቶም ብዙሙት ህይወት ወዲቆም ብዙሙት ህይወት ተጨማሊቅና ኮይና አይና ቅድስና ህይወት ዳይ ከነብረና ቶም ካና ለውለዱ ቆልዑ ኻን ድሕብ ብዙሙት ተወሊዶም ኮይኖም ማለት እዩ ብዘይ ምንም ቅዱስ ቁርአን ብዘይ ምንም ግዛምዛዕ እንድሕር ካና ተወሊዶም ኮይኖም ከዓ ንሕና እቲ ሱር ለይ ተቀደሰ እቲ ቅርንጫፍ ክቅደስ አይኸሊ ማለት እዩ ሱር መጀመሪያ ቅዱስ ኮንኒዮ ንሕና ማለት ይኻሊ አባላ نحنا مجمريا بنا እግዚአብሔር አምላኽ እንድሕር ተመሪሕና ኮይና نحنا እንድሕር ብእግዚአብሔር አምላኽ መጀመሪያ እቲ ሓዳርና እቲ መጀመሪያ ንገብሮ ብስሩ መሰረቱ እግዚአብሔር ለሓዘ እንድሕር ኮይኑ نحنا እቲ ሱርት መጀመሪያ ተቀዲስን ካውሉ ካና ለወጽ ውላዳትካ እቲ ቅዱስ ዝኾነ ሒዘም እዮም በወጽ ማለት እዩ እና በተለይ ስደት ዘለና ማለት እዩ ካብ በዓለ ጀሚሩ بدن بيجرنا زي زمت لهيوت كنقالسلنا نايلوم فتنانا زيو نايلوم سماعتنتنا زيو نايلوم سماعتنتنا مسرسنا زلنا تجلي مالتي تجل مس حطيات تجبريه اي تجبري زينا على سماعتنتنا لو مالتي
سمعتنت لهم كل هيمانتي كم زي أي لتحريده كم زي أي لنتن قليل يزيم كتولك تزاروا مالتي أنا جن سمعتنتنا لومي نجزاير أملاخ استقدسه هيوتنا نعوق كنهو إيش نايلهم سمعتنتنا مالتي نايلهم سمعتنتنا نسألنا لكن حلو مالتي كأوز حان تريهم كم منفسه هيوت نوص زلنا تي جزاير أملاخ مجمرة روحنا له زين تحرني بالكوينا جزاير يتم بوتا كان حرقوين خليه مالتي يتم بوتا جزاير أملاخ نعنا رستنا أي مالتي رستنا كا مخسمنا أي هيوتنا أي بك جزاير أملاخ صقنا أيو جزاير أملاخ سي كلنا قرنا ينعنا بك بيتم بوتا كان حرقو أين خلينا مالتي إن أسدت وانا زفر كله كافت حز اللي هو بمحازيك بزح التراوح كله نعو بمحازي بزح تراويح يا مالتي نجزاير أملاخ بالول كان قصري ما تشس تجزاير أملاخ لبلنا نسبات الجروت إخواني مالتي لسبات الجود إخواني مالتي جزاير أملاخ جور ولبلنا عندنا جر مالتي سبخ الحب صي مالتي نحنا قاب أبزح كنريا كلنا لسبب الحقوس منامن ينانول مالتي لسبب الحقوس لسبب دسلوي منامن ينانول إجزاير الحقوس ساين بلين أنا لما ناجرجن أتي إجزاير عاملة خلها النات إزاز قا لا أنام الحقوس إجزاير من الحقوس مسأل كده مسوي موجوس الهبيو مالتي إننا كريميان إجزاير عاملة نقدم مالتي كريميان إجزاير عاملة نحاز مالتي إجزاير عاملة تحيزنا بدحري هيوتكم تريوا إخوان مالتي كل لطفئنا لتاي مسلكم مالتي أو هيوتنا سريحنا نيلنوت أو هيوتنا بزح نجار لفتات تاي مسلكم نحنا بنسألنا هيوت نجزاير أملاخ سلالين مالتي مالتي كل لطفئنا تاي مسلكم حات قاعتي لطفئنا مالتي كل نجار سريحنا خين نوت بزح نجار لجورنا ولا سريحنا يبرخت لي ولو أبي كم نتفقلين فوت أطفينا زي تايو زاير قدم إلي محزنا أي مالتي زاير أملاخ بيت مبتاك نحرقو يبنا يا مالتي بقار أسدت لفرخ الله أنا تتأهليو الحراي خاء ناي سدت فريات كتايني رو سدت تبيلا زاوير أملاخي حزل لخي يخ زاوير أملاخي مالتي فريات نازيك خلنا اللو مناتو مس أنت نبيرنا خالي كهبنا يبعلو مالتي نحنا بقى بستخالنا متأنكا كنسعر لنا مالتي كاو علامة خام فتري خام فلاتي خلاي مالتي خلاي زاوير أملاخ مفلات زاوير أملاخ محازي كاودم علامة مفترية مفلات أنا لازم درزتا خوني مزيه لازم درزتا جبرية مزيه زاوير أملاخ بمخنيات يمزين فترنا تيورنا يل فترنا زاوير أملاخ ناوزي مدري عندنا قرية كنا نمزيننا مالتي تايدا علامة لو أنا خجورو الجبو مالتي جن علامة نخي جورو ناتنا نجر نخي جورو جن نحنا خلكلنا ينينا بحاتيات مالتي نا زوتر تاي خوننا بك علامنا مفترينا تاي او زم درزسي نعلم قلقلنا يخوننا كن كي تفطيرنا مالتي نحنا اغزابير املاح كنا قلقلينا تفطيرنا مبار ليتن كثرن بيانس بك تلي كن نمقلقال كوانتن تلي يبلنا جن حدا قدس ابوني رمزي ممهر يوم ليك يوم مالتي كاو ممهر እንደሃለውሲ ኣብ ቶም ዝምهሩ ማለት ከፊሎም ይምሃሩ ነይሮም ማለት እዩ ኣቦልም እንታይ ኢኹም ስኹምሲ ኩሉ ግዜ መምህር ኢኹም ኩሉ ግዜ እንትን ኢኹም ግን ምስ ተምሃሮ ኢኹም ከፊልኩም ተምሃሩ ይልዎም ማለት እዩ ለምንታይ ኢሎም ምስ ጠየቁም ሓደ ግዜ እግዚአብሔር ኣምላኻዊ ልመፀሉ ሰዓት ሲ እንታይ ላገበርካ እንኳን ተተቢለሲ ከፊል ላ ተምሃርኩ ነይረ ክብል ኢሎም ማለት እዩ فحق مالنا نوعلو ممهرنا نوعلو عوي طغملو مالتي عوي نقر علو مغنيات نحنا بتلخ ألا يفحط أرطارنا بلنا مغنيات علامة مفترنا نحرن زي كوينو نحنا خا أتيلك فطرنا العلامة قسل منبرنا مكور مالتي كلنا مالتي منبر لمنتاي ناي صلوت هيوت منبر ناي نسا هيوت منبر ناي صوم هيوت منبر بزح نقر مالتي ندحر زيهم هاليومنا خوينم كأسلاولنا ناي صلوت هيوت منبر صلوت بعلي إلا ما مدنا ناي صوم هيوت ندحر جميرنا خوينا بعلي يصوم لا ما مدنا مالتي
እግዚአብሔር አምላክ እስከደገ እንደሊን እንኳን ግን ውሽጥና አይደለም ማለት ውሽጥና አይደለም እና እንድሕር ዕላማ መፍጠሪና ፈይጥና ኮይና ንጾም ናተረደና ኢና ንጾም ጸሎት ንጽልዮ ናተረደና ኢና ንጽልዮ ምክንያቱ ላበይ ከም ንኸይድ ላበይ ከም ንኸድ ከም ንደሊ ስለንፈልጥ ማለት እዩ ናበይና ክንከደሊና ንሕና ናው ክንኸደ ንደሊ ዕላማስ ኣለና ማለት እዩ ስለዚህ በዚ ኢና ክንኸደ ዕላማ መፍጠሪያ ሓደ ምፍላጥ ማለት እዩ ሓደ ሰብ ለምንታይ እየ ተፈጢረ ምብል ሕቶ ጥያቄ እንድሕር ተመልስሉ ኮይኑ ናብዚ ዓለም እዚ እንደ ነገሩ ከም ዘይመጻ بدن بغيرو اتجزيو تطقيمو يكخللو معناتي غزينا خنطقملو تخوينها بقى مجمريا تالالنا يحزب بچا خنبرنينا ناينا غاين يچنا مات بعز حنتينا خومينا نبل ناغا خبا خمي كخونيه كمزي باخوينا خمزي كخونيه خمزي ناينا غانا غالو معناتي تحزم من برا بچا تحزسي تايلا غيرن حديثنا يا مونياتو سب لزرو يلعصد ودو تحزل زرعنا يا خا أنا قاخد طقمنا يا مالتي ناقا كنت ودينا تحزل جبرنا يكتل علنا يا مالتي نحز بتشان جبر نحزي أنا زهم زي لنا جر لا صح نجوا كالإكترين تخليهم مالتي قلنا يفرحي لمن ده صح هناك زاوير أملاك يا تودا كون كتسية مالتي مغنياتو ندحر لما عند فريحة خوينا ناقا خنور أي خالي مالتي نام عند ثاني بيرينا ناقا خنور على خالي ስለዚህ ናናጋ አይንጭና ናናጋ እንዱም አፍት ለዓበየ ነገር አፍት ውድቀት ለለው ኳሲ ትንሳኤ ዘዓበየ ትንሳኤ ማለ ማለት እዩ ወደ ከማይ ተርፍኒ ኻ ትናይሎም ለለው ይከተሰካ ለኸል ማለት እዩ እና ለብዚ ዕላማ መፍጢርና እንድሕር ፈሊጥና ኮይና እንደ ነገርና ብዛ ዓለም ከም ዘይመጻና ናይ መንባብ ህይወትና ክንዕርየኒና እግዚአብሔር አምላክ እንፈልጠል ሂደት ነገር እግዚአብሔር በቃ ሁሉ ነገር ቀስቀስ ላበልና ክንፈልጠለና ማለት እዩ عندما أنا كافتم دس لأن يوزع حلفهم حد حاونا صحيف نير مالتي بزعوا سرعة قداسي سي أقربنا إنه لا يوحشين أي فلطي سرعة قداسي أي فلطي هنا تقلوا مساي فلطي بقي سلالة خانة مالتي بتشام سلما فسكلت لا تصوت واحد حدا قعدت نشتن يردان بي كافتم فلط جد حدا سرعة قداسي مالتي سرعة قداسي قالو اسكي نممص اخم كوريان فاد املاح حوات لقرو واحد حدا بمارنيا يلمبر نممص اخم كوريا حبيرنا خنمهار مالتي ما كافتم فلطم دل حدا سرعه قداسي مالت ناي صلوت لعلو كلتي مآذن لبهالي مالتي كازي بقى ناي صلوت سي ناي مጨረሻ ناي مودعتا ناي እግዚአብሔር አምላክ لقرب مخانو تلعبي سرعه قداسي مخانو بوتاتنا يولنا مالتينا أوزيهم بقى سدت التوهاونا جزية متقام مالتي كاو تايل تقمنتين بسقام يتقمكاي مالتي يتمنفساوي وت ممهار هم تلولكم عنده بسقام تتقمي خا على ما خا تجبرك تساخي يجبركاي مالتي مغنياتو مو علي خا تفلطي خا مالتي بابز حا ገንዘብنا نطافو او لي خونه لوعل امنتاي وصيو امنتاي طفيو نفلطتايو مو علينا سلني نفلطي مالتي مو علينا سلني بعزحة لحقيقة لخدو من جدتها سلن خونو تمنتاتنا فلاغوتات مالتي سقاو فلاغوتات سلن خونو نحاتهم كنا مالي إنحنا خا جنزبنا نطافو مالتي جنزبنا نحر طافينا يخوينا خا عدل العلامة من ممكن جبرين خلينا مهنياتون إحنا لوص أنا اللي تايم مدام كنا رأي كنا يوصينا ساري إحنا كنا لوطي مالتي ساري إحنا كنا لوط تخوينا خا علامة لكن فلتني أنا موصينا علامة مالتي إن مس እግዚአብሔር منبر تعدل العلامة خم كتجبري جبرك أيو كتساق عمي جبرك أي مالتي እግዚአብሔር أملاك أنت أميننا يو يترف دناي سجاي خوني يترف دناي سجاي خوني ناي نفسي وكلا جبرنا ناي نفس لا جبرنا ناي سجاح أكنف جناي نفوق أملاك أي خوني لا تسبات نحنا جن تنكرتات ممكن كونني إننا مالتي سنفات ممكن يكون يبلنا بتلي لا تمهركا بالكلكل لو ولا في مصحف قدسي سنفات كن ونا يعد منا يبصر مالتي دوم مصحف مثالي معرف حمشت معرف 30 كلتن او 33 ترينا يا ذا طبنيا سويتي لبام سويتي لولا مالتي بطعم تاتاري ويم سرحتنيا خم مخانا إلى نجرنا مالتي إن نحنا خا أبيك نطفو خم زلنا أبيك نطفو خم زيبلنا بدن بغير قوچ ابيل ስለልመረና ማለት እዩ ባብዝሓ እንድሕር ስጋው ፍላጎታት ምናምን እንድሕር እንትና ለና ኸይድና በቃትን
لبلنا ندحرنا قبرنا نخد كوينا مريتنا نطفئ مالتي أي بارخلنا يتجنزبنا مالتي إن أبيك نطفئ خمزل لنا تفلتي خمالتي ندحر أبيك تطفئ أبيك توعلو كم ندحر جنزب كفريت كخوين كا على ما خاخت قبرخ أي يبلك أي حجزك أي مالتي لذي منفساوي هوت بسجان بنفسن بتعمي وددر زي ولو إيه مالتي كمتو منفساوي هوت ندحريت لمسلنا أيقوني كومينا نرد أبز حاجزي منفساوي هوت سلل تماركاسي منم بقى እንጃ ስለስጋው ምትሐስም አይ መስሊ ሓደ ለሰብ ማለት እዩ እዚ በማሊ ቅሬት ሓደ ቃላት ማለት እዩ ግን ከምቱ ብዛዕባ ስጋው ነገርካ ብዛዕባ ንመጻኢ ህይወትካ ለይትሐስብ እንመስለሎ ግን ብጣዕሚ ውለሎ በተይ ማለት እዩ ብጣዕሚ ንቁሓት ማለት ይገርመኩም ባይ ምክንያቱ አውዚ ዝለሎ ልግበር እንታይ ለለኹም ምዃኑ በደንብ ገይሮም ስለለሉ ሓዳር እንታይ ምዃኑ ምክንያቱስ አውዚ ሰሪሕካ ክትልወጥ ተለኻ ወይም ክትሰርሕ ከለኻ ብዛዕባ መጻኢ ህይወትካ ኢኻ ትነብር ማለት ብዛዕባ መጻኢ ህይወትካ ኢኻ ትዕልም ማለት እዩ መጻኢ ህይወትካ ከመይ ክትነብሮ ከም ዘለካ ወይም ብኸመይ ክትኸዶ ከም ዘለካ ቤተ ክርስቲያን ባዕላ ስለ ሓዳር ብደንብ ጌራ አስተንቲና ትምርማል ስለ ሓዳር እንድሕር ብደንብ ጌራ አስተሚራ ኮይንካ ብዛዕባ ኢኮኖሚ ውሽጥ ስለለሎ ኢኮኖሚ ብኸመይ ጠንካራ ሰራሕተኛና ሰሪሕካ ክትልወጥ ከም ዘለካ ልነግረካ እዩ ማለት እዩ እዚ ኸ ስንዱ ቤተ ክርስቲያን ተባሂላ ማለት እዩ እና ስደት ተጠቀም ኩለን ዜኔና አና ማለት እዩ ምስጋም ተጠቂምናይና በነፍስም ተጠቂምናይና ማለት እዩ ናይ ምንጪ ሰላም መስአን ካብ እግዚአብሔር ምርሓቅ እዩ ማለት እዩ ናይ ምንጪ ሰሪሕ ከም ዘይምልዋጥም ከምኡ የልብል አና ማለት ሰሪሕ ናይ ለይ ምልዋጥም ካብ እግዚአብሔር ምርሓቅ እዩ ምክንያቱ ገንዘብና ክባረኽስ ዕድል ኣይሃውናየ ልመን ክንህብ ከም ዘይብልና ምንታይ ቦታ ክንረከብ ከም ዘለና ምንታይ ክንረከብ ይብልናይ እዚኦም ፈሊና ብዘይ ምፍላጥና ብዙሕ ነገር ኢና ንስእን ማለት ኢና መንፈሳውያን ሕዋት ክንኮን ተኽኢልና ካብኡ መንፈሳዊ ሕዋት የማፍሪ እያነ ማለት እዩ መንፈሳዊ ህይወት አውዚ በምህላዊ መንፈሳውያን ሕዋት አፍሪ እየ ማለት እዩ አትምቋት ልኾን ክንውዚ ሓደ ተከታተል ማይሳአን ከነ ምቋት ልኾን ክንደቅ ማሕበረይ ንዓኻትን አፍሪ ማለት እዩ ምክንያቱ እግዚአብሔር ይመስገን ብነፍስን ብስጋን ይጠቅመካ እዩ ምክንያቱ ናይ ምርዳእ ተኽእለሎ ካብኡ ፈሪሃ እግዚአብሔር ማሎ ማለት እዩ እና ምቋት ሕዋቴም አፍሪ እየ ማለት እዩ ብዙሕ ነገር እግዚአብሔር ይመስገን በእውነት እና አውዚ እንትን በማልና ብዙሕ ነገር ኢና ነፍር ናይ መጻኢ ህይወትና ኳሲ ነስተኻኸልና ተታዕዚኩም ማለት ናይ መጻኢ ህይወትና ለምንታይ መስለክን ሃምለክን ለለኹም ምክንያቱ ካብ ለይተደለየ ነገር ስለንርሕቕ ካብ ለይተደለየ ማለት ተረዲእኩም ኮን ማለት እዩ ካብ ለይተደለየ ነገር ስለንርሕቕ ንሕና ናይ መጻኢ ህይወት አዶል ምዃን እኳ ናይ ምዃን ዕድልናሲ ሰፊሕ እዩ ማለት እዩ ምክንያቱ ድሕራይ ልመፁ ነገራት ስየብልናይ ማለት እዩ ንምንታይ እቶም ማለት ንመጻኢ ህይወትና ልኾነና ድሕራይ ንኣና ድሕረ ባይታና ማለት እዩ ድሕረ ባይታናሲ ለሰቅቕ ነገርስ የለይ ድሕረ ባይታና ብደንብ ጌርካ ላተጠንቀቕካ ስለልትኸድ ታይለኩም ዓንተው ፍተቀደማይ ማለት እዩ ንሕና አውዚ መንፈሳዊ ክትምሃር ተለኻ እንድሕር ካብ ዝሙት ህይወት ርሒቕካ ኮይንካ እንድሕር ካብ ካልእ ርሒቕካ ኮይንካ ኣብ ዓለም ልግበር ለለ ነገር እንታይ ከም ዘሎ እንታይ ይካየድ ከም ዘሎ ብደንብ ጌርካ ላተረዳእካ ስለልትኸድ ምስቲ መጽሓፍም ላተምሃርካየ ስለልትኸድ ባርግራውንድ ኻ ጽድት ለለ ይልኾን ማለት እዩ ባርግራውንድ ድሕር ጽድት ለለ ኮይኑ ከዓ ኣዶ ኮይንካ ናድሕራይ ልመጽኻ ውለድካ በኣኻል ስቅቑ ኣይኾኒ ማለት እዩ ብዙሕ ነገር ጥቕም ኣለዎ ማለት ኣደናይ ምዃን ዕድል ኳ ሰፊሕ እዩ ማለት እዩ ምክንያቱ ንስኻ ኣብ ምንታይ ግዜ ካላጥፋእካ ነርካ ምክንያቱ ንስኻሲ ብሙሉእ ልብኻ ብኮንፊደንስ እኳ ንደቅኻሲ ከምዚኣ ትግበሩ ከምዚኣ ጌጋእያ ከምዚኣ ከምታ እያ ምናምን ክትብለት ኮይንካ እኳ ስታይ እኒኦ ንስኻሲ ባርግራውንድኻ ወይ ከዓ ድሕረ ባይትኻሲ ከመይ ኢኻ መፂኻ ልብልኳስ ኣውዕሉ ማለት ምክንያቱ እንድሕር ስርዮምዎ ኮይኖም ንዓኻ ናይ ምስማዕ ዕድሎም ዝተሓተ እዩ ማለት እዩ ምንም ክሰምዐካ ይኽእል እዩ ምክንያቱ ንስኻ ውልህ ኣለኻስ ከመይ ገይሩ ትልወለድኻዮ ክሰምዐካ ልኽእል እና ንሕና ኣደናይ ምዃን ኣቦናይ ምዃን ጽድት ዝበለ ባርግራውንድ ወይ ከዓ ድሕረ ባይታ እንድሕር ሊና ኮይኑ እዚ ናይ ምንታይ ውፅኢት እዩ ናይ መንፈሳዊ ህይወት ምስ እግዚአብሔር መንባርካ እዩ ማለት እዩ ብዙሕ እንታይ ኢሎሞ ክዝርዝረልኩም ብንጽህና ህይወት መንባር ንሕልማልም እዩ ዚላ ወደእካ ላተሳእኻ
إيه مالتي نحرنا ودقنا تسأنا كخوينا زي دحرة بيتنا بزي مفلاتنا زجورنا يوم نجار بزي مفلاتنا يوم زجور حلفنا يوم نجار مكان دحرة اليوم نساعتنا ندحر قاتم مليسنا لهم كوين الناس أو قد مجزابير عملك موجوس علينا نحنا مالتي مغنياتهم جزابير عملك من نسأنا نجار يلي مالتي كامل اللي خدم سسلنا أي مالتي لنساهي وتعدليه بيننا مالتي إننا سجزابير من بعد أو سد زخاسو ومنجرات زي يوم مالتي بوزح نجار موركم مالتي ناجن توم زخاسونا يوم زي يومنا مالتي بوزح نجار ترخيكم لام تخون تخلون تماهركم لام تخون تخلوا إلى تسفاي جبر بخالي تحسوا دمّا سكاب إن الرخاء سسنا يكون لكم حوات